اهي ڇڏي ڏيندس. هاڻي ٺهيو امڙ، ٺهيو، ڪير ٻڌي نه، وري ڪو ٻيو ممڻ نه مچي وڃي. چاچا، توکي هنن اشرافن جي خبر ڪانهي؟ پٺئين جون اکيون سبي ڇڏيون اٿن، صفا انڌو ٿي بيٺو آ. وري وري ٻيو ڪجهه به ڪيو آهيس ڇا؟ ترس چاچا، اڃا گهڻيون ڳالهيون ٻڌندين. ڏاڏي سلام. وعليڪم سلام مان گهور وڃان منهنجي ٻچڙي آئي آ خوش آ نه پٽ. ها ڏاڏي توهان خوش آهيو. ها امان ويهه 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 منهنجي راڻي ڌي ويهه. چاچي خوش آهيو توهان. ها پٽ تون ته خوش آهين نه. ها چاچي مان ته ٺيڪ آهيان. چاچي منهنجا ڪتاب ۽ رسالا ته ڪونه آيا. تنهنجا ڪتاب ۽ رسالا تڏهن ايندا جڏهن ابو ارشد ايندو. الاجي ڪڏهن ايندو. بس ڏينهن ٻن ۾ اچڻو آهي. چڱو چاچي مان هلان ٿي. ارشد اچي ته ٻڌائجو. ڇو امان ايڏي تڪڙ ڇا جي؟ جهٽ گهڙي مون سان به ته ويهه. دير ٿينديس ته ماڻس نه ڪاوڙجي پوي، ائين نه؟ عاشيء کي ته مون هميشه پنهنجي ڌيء جيان سمجهيو آ، پر هوء الاء ڇو اسان تي سدائين ڪاوڙبي آ. عاشي کڻي ڪيئن به چوي، پر سڪينه اسان جي پتيء جي آهي، ائين نه چاچي؟ ٻيو نه ته ڏاڏي جي نه آهيان ته ٻيو ڪنهن جي آهيان؟ اها به ڪا پڇڻ جي ڳالهه آ. آها پٽ سڪينه. پٽ خوش آهين؟ ها ڏاڏا وڏا. پٽ الله ڪري ته خوش هجين. اچ اچ اندر اچ توسان ڪچهري ڪريان. اچ اچ امان اچ. گهڻا ڏينهن ٿي ويا آهن توسان ڪچهري ڪانه ٿي آهي امان. هلي آ. ادي بسم الله. اڙي ادا. خوش آ ڀيڻ؟ چڱي ڀلي خوش. چڱا ڀلا ابا اسلم خوش آهين نه؟ السلام عليڪم ڀاڀي. نثار ڪيئن پٽ ٽنگ ڪيئن اٿئي؟ ها ٺيڪ آهيان بس. نثار ڀاء خوش آهين نه؟ ها خوش آهيان پٽ. ادا ڏاڍا ڏينهن لاتئي ڀيرو ئي نه ڪئي. بس ادي ڇا ڪريون اڳي هئاسين واندا هاڻي ته بابي مريات کان پوء سڀ ڪم ڪاريون اچي منهنجي مٿان پيا آهن واندو ئي ڪونه آهيان. نثار جي ڳالهه ٻڌي هيم سو چيم ته ڏسي اچانس. بس ادا، اڃا بابي مرهيات جو ڏک دل تان نه لٿو هو ته مٿان وري هيء جٺ ٿي اسان سان. ها ڀائو جعفر چڱو ڪيو جو ڪتي کي گولي هڻي ماري ڇڏيائين. آه ڏاڍو انصاف ڪئين. اڙي ادا، اسان جا هي حال انهيء ته ڪرايا آهن. پڻس کان اهڙو ٿو ڊڄي، اهڙو ٿو ڊڄي جو هن اڳيان هڪڙو اکر نٿو ڪڇي سگهي. آئون چئي چئي بيٺي آهيانس ته پنهنجو حصو وٺ، پنهنجي ٻاري ويهه ته اسين به ڪنڌ مٿي کڻڻ جهڙا ٿيون. پر منهنجي ته سڻي ئي ڪونه ٿو. اڙي ادي، اهي پوڙها هوندا اٿئي چٽيون، جيسين نه جيئرا هوندا ملڪيت مان هٿ ڪڍندا ئي ڪونه. بابي مريا اٿئي خبر ڪانه اٿئي؟ جيسين پاڻ حيات هو، مون کي ڪنهن شيء تي هٿ رکڻ ڏنئي؟ اسان کي هنن سورن ۾ ڪنهن وڌو؟ بابا ئي ته وڌو. پوڙهي صفوران جي چاچي حاجي سان شادي ڪنهن ڪرائي؟ اهو سڄو ڪم بابا ئي ته ڪرايو هو. جي اها شادي نه ٿئي ها ته اڄ اسين هن ملڪيت جا اڪيلا وارث هجون ها. ها ڀيڻ، مون ته هاڻي کان ئي پٽ اسلم کي خود مختيار ڪري ڇڏيو آهي. بابا ٻني ٻاري کي تون سنڀال، باقي ٻاهرين ڪمن ڪارين کي آئون پاڻهي ڏسيو ويٺو هوندس. ها دا، ڇو نه، الله وڏي حياتي ڏيس. ابا اسلم، هاڻي پڙهين صفا ڪونه؟ نه پڦي، ٿورو گهڻو پڙهياسين اهو ئي گنج آهي. وڌيڪ پاڻ کي ڪو ڪلارڪ ٻلارڪ ته ٿيڻو ڪونهي ڪو. ها ابا، باهه ڏي پڙهائيء کي، ڪهڙو لاچار پيو آهي. نوڪري پرائي بزگيري آ. الله جو ڏنو گنج آ. ادا، تون ڪو بلو ڪر، ڪا صلاح ڏي جعفر کي، ڪا مدد ڪريس. ها ادي، ها ڪيون ٿا ڪو بلو، ڪيون ٿا. ڀائو جعفر. السلام عليڪم ڀائو ڪامل. وعليڪم السلام وعليڪم السلام. ڪهڙا حال؟ خوش چڱو ڀلو خير. دعا. ڀائو ڪامل سان منهنجي گلا پئي ڪرين ڇا؟ ادي ڪامل کي مون دانهن ڏني آ تنهنجي. ڀائو ڪامل هاڻي تون ئي مون کي ٻڌاء ڀلا منهنجي وس ۾ آهي ڇا؟ ڪو لٺ ڌڪي جو ڪم ته آهي ڪونه، هتي ته اٽڪل ڪرڻي پوندي نه. هاڻ ويهي اٽڪلون ٺاهه. ڀائو جعفر، هونء چوي ادي به سچ ٿي. ڏس نه، ڪا نه ڪا اٽڪل ته ڪرڻي پوندي نه. ويهه ويهه. ها. ڀلا ان مسئلي تي توهان حاجي صاحب سان ڳالهايو آهي؟ نه چاچا سائين، مون ۾ ايتري همٿ ئي ڪانهي جو روبرو بابا سان اها مان ڳالهه ڪري سگهان. اوهين بابا جا پراڻا يار آهيو، اسان جا وڏا ۽ بزرگ آهيو، ان ڪري عرض کڻي اوهان وٽ آيا آهيون. چاچا، تون چاچي حاجيء سان ڳالهاء. هي به آخر جواڻ مڙس آهن، انهن کي به زماني ۾ اٿڻو ويهڻو آهي. هن عمر ۾ به ٺلها هٿ کنيو پيا هلن، اها ته بيواجبي چئبي نه. هنن کي ملڪيت مان ڪجهه نه ڪجهه ملڻ کپي. ها، ها، آئون ڳالهائيندس ضرور. پر حاجي صاحب آهي اصول پرست ماڻهو، جي آيو سر ۾ ته ڪم ڪڍي وٺندس، جي نه ته پوء ميار نه ڏجو. بس چاچا سائين، اسين اوهان جا ٻچا آهيون، اسان لاء اها تڪليف ڪريو. ها، توهان الڪو نه ڪريو، گهٽائيندس آئون به ڪونه، توهان بي فڪر رهو. مهرباني. حسن علي خان، هاڻي اسين پوياڙي جا پاڇا آهيون. سج لهڻ تي آهي. ننڍي هوندي جا يار وڃن پيا هڪ ٻئي پويان موڪلائيندا. ها ها ها. شهمير خان وڃي سکيو ٿيو. پنهنجو وارو به آيو ڪي آيو. ها حاجي. آئون به ڪجهه ڏينهن کان سنڀريل هوس ته وڃي پنهنجي يار وٽان ڦيرو ڪري اچان. اچڻو ته هونئن ئي هوس، پر هينئر توسان ڪجهه ضروري ڳالهائڻو آهي. ڪا خاص ڳالهه آهي؟ حاجي، ڳالهه هيء آهي ته پاڻ مانا کائي اچي چڙهيا آهيون. دنيا ۾ سڀ ڪجهه ڏٺوسين، ماڻيوسين. آئون ڀانيان ٿو ته هاڻ وارو جوانن جو آهي. حسن علي خان، آئون توکي ڪونه سڃاڻيان، تون مون کي ڪونه سڃاڻين، جو مام ۾ پيو ڳالهائين. حاجي، پاڻ هڪ ٻئي کي ايترو سڃاڻون، جيترو پاڻ کي به ڪونه سڃاڻون. ان ڪري توکي آيو آهيان چتائڻ ته ڪجهه سمجهه. اولاد اڌ پوڙهو اچي ٿيو آهي. ملڪيت ورهائي ڏين ته توتان بار